کہ چو اندازہ مہ جننت کہ اے جہان و اے جہان ءِ بند و بوج و ہر چیز یلہ ایں۔ اے بزانت کہ یکے ءِ دستا ایں، یکے ءِ اختیار و قدرت ءِ تہا ایں کہ آ دگہ کسے نہ انت بغیر اللہ ءِ ذات ءَ۔ و اللہ ءِ ذات ءَ وتی عبادت و بندگی ءِ خاطرا رسول و قرآن نازل فرمائینتگاں۔ ہر یک انسانے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند اہتا و زمین ءِ سرا زند گوازینی، پر آئی راہ اللہ ءِ کلام انت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یخوف اللہ عبادہ بالکسوف، کہ اشی سببا اللہ وتی بندیانا ڈاہ دنت کہ وتی و ہمے پیما باب التعوذ من عذاب القبر فی الکسوف، اے یک بابے کہ نماز کسوف کہ مردم وانی، ہمے دعایانی تہا چہ عذاب قبر ہم پناہ لوٹ۔ اے یک بابے۔ باب طول السجود فی الکسوف، اے روچ گرے یا ماہگر کہ بو ماہگرے، اے نماز تہا مردم کہ اوشتیت نماز وانی وڑا طول السجود، وتی سجدیان دراج بکن۔ یعنی چو عام طور ہمے سادہ سیدھیں مردم رکنانی پورا کنگ ءِ خاطرا سرا پہ سجدہ یا برت و کاریت یا رکوع حالتا، چو نہ۔ آ پیم نہ، اے پیم۔ طول السجود فی الکسوف۔ اے یک بابے۔ و اے عنوانا، کسوف ءِ عنوان روچگر ءِ بابتا دگہ یک بابے ہستیں، صلاة الکسوف جماعة، کہ اے روچگر ءِ نمازا کہ مردم وانی، شی پہ جماعت بوانی۔ ایوکا نہ، انچو کہ استسقاء نماز تمش مدی۔ دگہ بابے ہستیں، صلاة النساء مع الرجال فی الکسوف۔ جنیں آدمانی اے پیمیں موقعاں گوں مردیناں ہور روگ و نماز وانگ۔ اے در اصل ہما ابتدائی ایامانی خبریں اسلام ءِ کہ آ وختا امن و امان ءِ صورتحال ات۔ و ہنو ہم اگر ہنچیں علاقہ و ہنچیں ملکاں کہ اودا زالبولانی مسجد ءَ روگ و گوں جماعت ءَ نماز وانگ عام انت و بے ضرر انت، نہ جانی و جسمانی فتنہ ءِ اندیشہ انت و نہ دگہ اخلاقی و فلانی، برون جنیں آدم۔ انچو کہ ہست ہمے بلوچستان ءَ زاہدان، اے دگہ زالبول عیدانی نمازان روان، و جمعہانی نماز ءَ شرکت کنن۔ و آ سالی کہ زاہدانی جمعہ نماز ءِ سرا ارش بوتت، انت گپڑوکیں زالبول ہم شہید بوتتنت و ٹپی ہم بوتتنت۔